أرواحنا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ الٰہی امام زمان دے ظہور اچ تعجیل فرما۔ جتنے احباب مجلس عزا اچ موجود ہو، کوشش کرو سارے آمین وچ شامل ہو جاؤ۔ بڑی لازم دعا، بڑی ضروری دعا، بڑی واجب دعا۔ الٰہی امام زمان دے ظہور اچ تعجیل فرما۔ بانیِ مجلس دی خدایا زندگی دراز فرما۔ مالک بانیِ مجلس نوں مکمل طور تے شفا عطا فرما۔ آلِ محمد دا صدقہ مومن مخصوص مریض ہے، مالک شفا عطا فرما۔ خدایا ملک پاکستان دی حفاظت فرما۔ عزاداری دی، عزاداراں دی، علمائے حق دی، ماتمیاں دی خدا حفاظت فرما۔ الٰہی جتنے ہتھ بلند ہن، کوئی مریض ہے تو شفا عطا فرما، کوئی پریشان ہے تو پریشانی دور فرما۔ 12ویں شہنشاہ دا ہݨے ظہور ہووے۔ تمام دعائیں دی قبولیت واسطے صلوات بلند آواز نال پڑھو سارے۔ اللہم۔ خواجہ نے چادر ذرا دے دیا۔ نعرہ تکبیر۔ مہربانی۔ نعرہ رسالت۔ نعرہ حیدری۔ آواز بلند کر صلوات۔ صل علی محمد و آل محمد وعجل۔ ماشاءاللہ، کافی سارے احباب مجلس عزا اچ موجود ہو۔ کوشش کرو ہک صلوات ذرا ہمت نال پڑھ دو۔ صل علی محمد و آل محمد۔ تھوڑے تھوڑے اڳے تشریف لے آندے ہو، تھوڑے تھوڑے تساں وی، میں تھوڑی جہی مہربانی کرو جی۔ بڑی مہربانی جی۔ پچھلے احباب تسی وی ساݙے نال شامل ہو ونڄو، تھوڑے تھوڑے اڳے آ ونڄو۔ ہک صلوات ہور بلند آواز۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل۔ وعدہ وفا، جناب دے چہراں دی زیارت، ممبر دی بارگاہ اچ حاضری۔ یقیناً کافی دیر دی مجلس عزا شروع ہے، اختتامی مراحل مجلس ہے۔ سارا دن تسی مولا دا ذکر پاک سݨیا، داد وی ݙتی، ٻولے وی سہی، سبحان اللہ وی آکھا، ماشاء اللہ وی آکھا، داد واسطے ہتھ چایا وی سہی۔ تو یقیناً اختتامی مراحل ہے۔ میرے بعد مولا دے مداح خوان، میرے برادر، میرے غلام عباس جپا صاحب تشریف لے آوݨے، تو انہاں دے آندیاں تک میں جناب تک موجود ہاں۔ تو پہلا جملہ میں ہدیہ کروں ہاں، اگر جناب ہوݨی شامل ہو جاوݨ۔ ماشاءاللہ، ایݙا خوبصورت مجمع۔ تو پہلا جملہ ذرا توجہ نال سݨائے۔ مقدر دا سکندر ہے او بندہ، جیندے ضمیر دا مالک شبیر ہے۔ کیا بات ہے یار، تہاݙی کیا بات۔ مہربانی بھا جان، جیوو پئے شالا۔ ماشاءاللہ، اور واقعی سچ ہے، اپݨے آپ نوں کم سمجھݨا ہی نہیں۔ قبلہ اظہر حسن زیدی صاحب آہدے ہوندے ہن، بے بندے کم ہووݨ، کم ظرف نہ ہووݨ۔ نعرہ حیدری۔ یا سلامت رہو جی، کیا بات ہے۔ مقدر دا سکندر ہے او بندہ، بزرگو، جیندے ضمیر دا مالک شبیر۔ میرے ݙیکھݨا سے، بڑا بخت ہے اس بندے کوں جیندے اندر شبیر دی محبت موجود ہے۔ رقبہ ڈھیر ہووے تے بندے آہدن بڑا بخت ہے۔ چاچی آواز آ رہی ہے جی؟ سلامت رہو۔ رقبہ زیادہ ہووے تے بندے آہدن بڑا بخت ہے۔ پیسہ ڈھیر ہووے تے بندے آہدن بڑا بخت ہے۔ سواری وݙی ہووے تے بندے آہدن بڑا بخت ہے۔ گھر وݙا ہووے تے بندے آہدن بڑا بخت ہے۔ آواز ساریاں تک آ رہی ہے تو توجہ نال جملہ سݨ لوے۔ دنیا دی نظر اچ پیسہ کل وی بخت ہئی، اڄ وی ہے، پھر وی ہوسی، پر ملنگاں دی نظر اچ بخت آہدے ہی اوہیں کوں ہن جیندے اندر حسین وسدا ہے۔ اے محلہ تھوڑا خاموش ہے، جاڳ پو جی۔ مل کے، مل کے۔ بخت آہدے ہی، مہربانی جی، اوں کوں جیندے اندر شبیر وسدے۔ اچھا، محبت شبیر۔ ہاں، مہربانی سر، مہربانی سر۔ محبت شبیر دراصل ہے کیا؟ مہربانی جی۔ مولا دے نام دی کشش، حالانکہ یقیناً تقاضائے بشریت ہے تھک جاݨا، مگر مجلس جاری ہے، جناب ہوݨی موجود ہن، صبح دے آئے ہو، ہݨ تک موجود ہو۔ تہانوں پتہ ہے کہ مجلس عزا جاری ہے، اسی بیٹھے ہاں۔ تو مولا دے نام دی کشش، مولا دے نام تے آ جاݨا، مولا دے نام تے سب کجھ لٹا ݙیݨا ہے۔ تو دراصل ہے کیا؟ محبت حسین نہ ایویں آ سڳدی ہے، نہ ایویں ہوندی ہے۔ میں فرمان پڑھاں تے بھائی جان وی بیدار ہو کے ذرا شامل ہو جاون۔ سرکار فرمیندن، خدا جس بندے نال بھلائی دا ارادہ رکھدا ہے، پھر کیا کردا ہے؟ اوہدے دل وچ محبت حسین پیدا کردا ہے۔ مہربانی جی۔ محبت شبیر خدا دے راضی ہوݨ دی دلیل۔ سائیں، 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 جیندے اندر شبیر وسدا ہے، او مطمئن راہوے، خدا راضی ہے۔ 8 شوال مخدوم پور روڈ، انشاءاللہ پل وڑوئی مجلس عزا ہوسی، ضرور حاضری ہوسی، بشرط صحت و زندگی۔ صبح مجلس ہے یارو والے، انشاءاللہ اتھے وی میں ضرور حاضر ہوساں جی۔ آخری ماتمی تک شامل ہو۔ میں حدیث پڑھدا پیاں بھائی جان، بڑا زیرک مجمع، بڑا سیاݨا مجمع۔ میں تہانوں ٻہوں ڈھیر سمجھ کے پڑھ رہیا، اگر تسی بیدار ہو کے میرا جملہ سݨو۔ میں او حدیث پڑھ رہیا جیڑھی ڈائریکٹ رسول توں ہے، درمیان وچ کوئی راوی نہیں۔ راوی رسول خود ہن، راوی رسول خود ہن، بیان کرݨ والے رسول خود ہن۔ کݙاں؟ جݙاں معراج توں واپس ولے، معراج توں واپس ولے۔ صحابہ قریب آئے، یا رسول اللہ، ساݙی لکھ جان قربان، یا رسول اللہ، یا رسول اللہ، معراج دا کوئی حال ݙیو۔ نعرۂ رسالت۔ نعرۂ حیدری۔ برائے تعجیل ظہور امام زمانہ بلند۔ صل علی محمد و آل محمد۔ یا رسول اللہ، معراج دا کوئی حال ݙیو۔ اڄے ہک خاموش ہوندا ہے، دوسرا آہدا ہے، یا رسول اللہ، معراج دا کوئی حال ݙیو۔ بڑے سیاݨے بندیاں چ میں جملہ بھائی جان آکھوں، یا رسول اللہ، معراج دا کوئی حال ݙیو، یا رسول اللہ، معراج دا کوئی حال ݙیو۔ رسول خدا فرمایا، بھئی باقی ڳلاں بعد وچ گزار، بھئی میں ہک جملہ آکھوں، پتہ نہیں کتنے بندے شامل ہوسن۔ رسول خدا فرمایا، بھئی باقی ڳلاں بعد وچ، پہلے اے سݨو۔ یا رسول اللہ، کیڑھی؟ سرکار فرمایا، جݙاں میں عرشاں تے ڳیاں، عرش دے سڄے پاسے لکھا ہویا ہئی، کیا؟ میرا حسین ہدایت دا چراغ ہے۔ یا علی، یا علی، یا علی، یا علی۔ بس میرا حسین، ماشاءاللہ، سلامت رہو جی۔ میرا حسین ہدایت دا چراغ ہے اور کشتی نجات ہے حسین ابن علی۔ میرا حسین نجات والی، عام کشتی نہیں۔ کیا بات ہے بھائی جان تہاݙی، بسم اللہ۔ ہاں ہاں، عام کشتی نہیں بزرگو، میرے محترم، عام کشتی نہیں، نجات والی کشتی۔ معصوم تے سوال کیتا ڳیا، مولا کیا باقی ائمہ نجات والی کشتی نہیں ہن؟ معصوم فرمائے ہن۔ پھر تہاݙا دادا حسین؟ معصوم فرمائے، میرا دادا حسین تیز ترین کشتی ہے۔ جیڑھے ہتھ چیندے پئے ہو، تہاݙی کیا بات ہے؟ میرا دادا حسین تیز ترین کشتی ہے۔ اس توں وݙی مثال مینوں لبھی نہیں۔ بھائی جان، جیڑھی میں پڑھاں، تہاݙے چ کسے نوں یاد ہووے، مینوں سݨا ݙیوے، میں ملک چ پڑھ ݙیساں۔ بھائی، حر جیسا گناہگار، کوئی ہتھ تھلے نہ جے جی۔ حر جیسا، میرے رکھݨا ہے، حر جیسا گناہگار شبیر دے قدماں توں نگاہ ہی نہیں اٹھا رہیا۔ مولا فرمائے، حر میݙو ݙیکھ۔ مولا کیویں ݙیکھاں؟ گناہگار ہاں۔ شبیر فرمائے، حر میں آکھ رہیا ہاں۔ کوشش کرو، کوشش کرو، تھوڑی ہمت کرو۔ یا علی۔ حر میں آکھ رہیا، میں آکھ رہیا، مینوں ݙیکھ۔ مولا کیویں ویکھاں؟ گناہگار ہاں۔ شبیر فرمائے، حر مطمئن ہو کے میݙو ݙیکھ، تینوں نہیں پتہ، توں ایݙا وݙا گناہگار ہی نہیں جتنا وݙا میں کریم ہاں۔ جملہ سامݨے آ ڳیا، وی پورا کر دوں۔ تاں تے معصوم فرمائے، نمک نال کھاؤ، کربلا جاؤ۔ آخر تے جھولا پا کے نا، نمک نال کھاؤ تب بھی کربلا جاؤ، لازم جاؤ کربلا، لازم جاؤ کربلا۔ بڑا اجر ہے کربلا دے زوار واسطے۔ ڈھیر ساری روایات ہن، مگر میں ہک پڑھنا چاہندا، توجہ نال سݨیا۔ حج صاحب استطاعت تے واجب ہے، زواری ہر کہیں تے واجب ہے۔ مستور ہیں، پیسے اکٹھے کر، پھر بھی کربلا جا۔ نمک نال کھا، پھر بھی کربلا جا۔ کئی حج وچ ہن۔ میں معصوم دی زبانی پڑھ ݙینا۔ ہک بندہ آ کے سوال کیتا پنجویں مولا تے، میں تہاݙے بابے کول سݨیا، جیڑھا کربلا معلیٰ میرے بابے دا ہک سلام کرے، ست حج دا ثواب ہے۔ پچھݨ آیا، ٹھیک ہے؟ امام فرمائے، 70۔ جنہاں دے ہتھ بلند ہن، انہاں دی کیا بات۔ 70، صحیح مہربانی، 70۔ امام فرمائے، 700۔ ذرا جاڳݨا ہے۔ 700۔ مولا فرمائے، 7000۔ 7000۔ معصوم فرمائے، 70,000۔ آخری ماتمی تک میں نے لکھا ہے، 70,000 حج۔ معصوم فرمائے، یاد رکھے، میرے دادے دا زوار گھروں ارادہ کرے کربلا واسطے، میں امام ضمانت ݙے رہیا ہاں، قدم چاوے تاں بھی حج، قدم رکھے تاں بھی حج۔ مہربانی جی۔ تو بڑا اجر ہے کربلا دے زوار واسطے، اور بڑا مقام ہے زائر امام حسین علیہ السلام دا۔ بروز محشر، چلو ہک روایت ٻئی پڑھدے ہیں، برادر میری طرف دیکھنا۔ بروز محشر افراتفری، ہر کسے نوں اپݨی لڳی ہوسی۔ جتھے کوئی کسے دا نہ ہوسی۔ جیڑھے پہنچے ہو، تہاݙی کیا بات۔ بروز محشر افراتفری لڳی ہوسی، جتھے کوئی کسے دا نہ ہوسی، اتھے آواز قدرت ہی، أين أين زوار الحسين۔ کیا بات ہے، جیڑھے حج چاہندے پئے ہو، تہاݙی کیا بات۔ شبیر دے زوار کتھن؟ ہک قافلہ جنہاں دے چہراں تے نور، جنہاں دے چہراں تے نور، أنا زوار الحسين۔ اساں زائر امام حسین علیہ السلام۔ تو خدا کہہ رہیا ہے، زائر امام حسین اپݨی مرضی نال۔ ہائے ہائے، جتھے ہک بندے دا جاݨا مشکل ہے، زائر امام حسین علیہ السلام اپݨی مرضی نال 100 بندے دا ہتھ پکڑے۔ جنت لے جائے، چونکہ عام زائر نہیں، او زائر امام حسین علیہ السلام ہے۔ او عام زائر نہیں، او اکبر دے بابے دا زوار ہے۔ چلو، جنہاں بندیاں دے چہرے تے اتنی خوبصورت محبت دے، مولا دی مودت دے چہرے توں آثار نظر آ ڳئے، تو انہاں اظہار بھی کیتا۔ میری سب توں پہلے گزارش بھئی دعا ہے انہاں واسطے، بھاجن، کہ مولا انہاں نوں کربلا لے جائے، بہت جلدی کربلا جاؤ، او جگہ اکھاں نال ویکھو۔ جتھے اڄ ہی جاؤ نا مقتل، مولا تہانوں لے جائے کربلا معلیٰ۔ تسی مقتل جاؤ نا اڄ، تہاݙے چ کوئی زائر موجود ہے؟ اچھا، کافی سارے زوار صاحب موجود ہیں۔ بسم اللہ۔ روحانی طور تے یقیناً جیڑھے زائر پہنچ ڳئے، جیڑھے نہیں ڳئے، یقیناً تسی سوچدے پئے ہوسو کہ انہاں دی ہے تے آ ہی ڳئی ہے نا۔ تہاݙے واسطے میری دعا ہے، میرا مولا، توں معجزہ کر سڳدا ہیں۔ مولا، جتنے ٻیٹھے ہن، ہائے کر رہے ہن، رو رہے ہن، انہاں نوں بہت جلدی، بہت جلدی کربلا پہنچا۔ کٹھے ہوساں تاں میں تہاݙے نال ہوساں۔ جے تسی آپ جدوں پہنچو تاں میرا جملہ یاد رکھے کہ کسے مظلوم دے ذاکر سن آکھیا ہئی، جناب حبیب ابن مظاہر دے نال مولا دی تڑپھݨ آلی جاہ ہے۔ چلو، بسم اللہ، تہاݙے پہنچݨ نوں سلام ہے بھائی۔ بزرگ، تہاݙی ہائے نکلی ہے۔ تڑپھݨ والی جگہ میں کیوں آکھی ہے؟ مولا دی مقتل ہے۔ کیا ہے؟ میری طرف دیکھ۔ مولا دی مقتل، جتھے مولا تڑپدے رہے، شمر ضرباں ماردا رہیا۔ اڄ وی جاؤ نا، کٹھا تاں دن نوں ہے نا، راتیں 2 وڄے وی جاؤ نا، اسے جاہ تے محسوس انج ہوندا ہے جیویں دھی ہݨی آہدی پئی ہے، نہ مار۔ ہائے ہائے ہائے۔ مرحبا، سلام ہے انہاں عزاداراں کوں، جیڑھی ایݙی اچی ہائے پئے کردے۔ وسدے رہو، وسدے رہو، وسدے رہو۔ مولا تہاکوں کربلا دا زوار بݨاوے۔ ہک واری نہیں، بار بار جاؤ کربلا۔ جدوں زائر امام حسین علیہ السلام پہنچدے کربلا، کردے اکبر دے بابے دا سلام۔ سلام کر کے او زائر، کوئی اکبر دا پرسہ، کوئی قاسم دا پرسہ، کوئی غازی دا پرسہ، کوئی اوں دھی دا پرسہ جیندیاں رسیاں نہیں لتھیاں، کوئی علی اصغر دا پرسہ دے دے کے زوار جدوں اپݨے بستر تے آ کے سمدے، شبیر اپݨی قبر چھڑیندے، ستے ہوئے زوار دا چہرہ ویکھ کے شبیر آہدے، ایݙا دوروں میکوں ملݨ آیا ہیں، میں شبیر پچھݨ آیاں، میرے اکبر دے شہر اچ کوئی تکلیف تاں نہیں؟ واہ واہ، واہ واہ، ایݙی سوہݨی ہائے کرݨ والے، شالا اپݨے کہیں غم اچ ہائے نہ کر۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ وت پڑھاں چاچا، بسم اللہ۔ زائر امام حسین علیہ السلام جدوں اپݨے بستر تے جا کے آرام کردا ہے، ادوں شبیر اپݨی قبر چھڑیندا ہے۔ ستے ہوئے زوار دا چہرہ ویکھ کے شبیر آہدے، ایݙا دوروں مینوں ملݨ آیا ہیں، میں حسین پچھݨ آیاں، میرے اکبر دے شہر اچ کوئی تکلیف تے نہیں آئی؟ کتنے دن رہندے زوار؟ برادر میری طرف دیکھو، کتنے دن رہندے زوار؟ 5 دن رہوے، 8 دن رہوے، پر کربلا چھوڑݨا سوکھا نہیں۔ میں اے زوار کیوں ہائے پئے کردے؟ انہاں کوں لمحات یاد آ رہے ہن، جدوں اے راتیں اٹھ اٹھ کے مولا دا سلام کرݨ جاندے ہن، جدوں ونڄ کے مولا نوں پرسہ ݙیندے ہن، انہاں نوں او ویلے یاد پئے۔ میرا مولا بڑا جلدی تہانوں لے جائے۔ جیڑھے سکدے ہو، تسی بہت جلدی جاؤ، جیڑھے ڳئے ہو، بار بار جاؤ۔ میں تہاݙے نال جاواں، میں حقیر وی کربلا دا زوار کئی دفعہ ہاں، مولا پھر بلاوے۔ آخری ماتمی تک میرو لکھائے، رووݨ والے عزادارو، 8 دن وی زوار رہوے نا، کربلا چھوڑݨا سوکھی نہیں۔ جدوں سالار آکھے نا بھئی ہݨ کربلا ساݙا آخری دن ہے، اس ویلے تڑپ ویندا ہے زوار۔ کئی دفعہ اکبر دے بابے دی ضریح ال آندا ہے، سلام کردا ہے، روندا ہے، ہک واری آندا ہے، پھر ول آندا ہے، پھر آندا ہے، پھر ول ویندا ہے۔ جدوں کئی سلام کر کے اوہو زوار ٻاہر آ کھڑدا ہے تے سالار انتظار اچ ہوندا ہے بھئی تیری وجہ توں دیر لڳ آئی ہے، اتنی دیر کیوں لائی آئی؟ اتنی دیر کیوں لائی؟ آہدے سچ پچھنا تاں میرا دل ناہی کردا میں اکبر دے بابے دی ضریح چھوڑاں۔ دکھ لڳسی اگر ماتمی دی ہائے نہ آئی۔ جیندی ضریح زوار سوکھی نہیں چھوڑیندا، بھیݨ سوکھی چھوڑیندی۔ وسدے رہو، وسدے رہو۔ بھلا ہووے انہاں عزاداراں دا جیڑھے انج اچی ہائے کر کے پئے روندن۔ جیندی ذری بھجن میرے ݙیکھݨے، زوال سوکھی نہیں چھوڑیندا، کیا بھیݨ سوکھی چھوڑی ہوسی۔ او میں صدقے ہو جاواں، رووݨ والے عزادارو، چہلم ہوندا ہے، 40 دناں بعد گزار سب۔ بھیݨ آئی ہے 1.75 سال بعد۔ ہائے تاں کر چھوڑو یار۔ 1.75 سال بعد۔ میں صدقے آواں، عباس، اے نگری ویراں دی، محمل رکوا میں ٹردی آں۔ توں ڄاݨدا ہیں عرشاں توں ودھ، اے ادب دی چھاں میں ٹردی آں۔ ہائے ہائے ہائے۔ 1600 میل اچ ٹر ٹر کے، توݨے تلیاں میݙیاں زخمی ہن۔ ہائے، میݙے زخماں کیتے کافی اے ایہا خاک شفا میں ٹردی۔ کوئی تاں ہائے کردا پئے۔ بسم اللہ، جوانی ہووی، انج ہائے کرݨ والا۔ ایہو دہرا ݙیواں، اچھا میں نوکر ہاں۔ 1600 میل اچ ٹر ٹر کے، توݨے تلیاں میݙیاں زخمی ہن۔ میݙے زخماں کیتے کافی ہے ایہا خاک شفا میں ٹردی ہاں۔ میں جن میں تڑپدے ݙٹھن عزادار ایں اڳلی سطر تے۔ پچھا نجف اے سیݨ عباس میݙا، کتھاں ستا پئے قدر شناس میݙا۔ ہائے ہائے ہائے۔ ہائے ہائے ہائے۔ جدوں ڳئی ہئی تاں لاشاں ہن نا، ولی تاں قبراں بݨ ڳئیاں ہن۔ پچھا نجف اے سیݨ عباس میݙا، کتھاں ستا پئے قدر شناس میݙا۔ تہاݙے چ کون ہائے کریسی؟ رو کے پئی آہدی ہے، اوندی قبر توݨی میکوں آسرا ݙے۔ جی وہ پائے، اللہ تہاݙی ہائے، اللہ تہاݙا ماتم، جیڑھے عزادار اچی ہائے کر سڳدے ہو، تساں کرو تے میں ݙو ویݨ سݨاواں۔ اوندی قبر توݨی میکوں آسرا ݙے، میݙا لال ٹرا میں ٹردی۔ رووݨ والے عزادارو، آ ٻیٹھی میری سیݨ، مولا اے مظلوم کربلا دی مرقد تے۔ ڳئی ہئی تاں لاشاں، ول آئی اے تے قبراں، میں صدقے ہو جاواں۔ ݙو یا ترے دن، بسم اللہ، بسم اللہ، تہاݙے سمجھݨ نوں سلام۔ ݙو یا ترے دن میری سیݨ رہ کے پھر قافلہ ٹر پیا۔ زخمی جنازے سجاد محملاں تے ٻلہائے۔ امیر نہیں او بندہ جیڑھا ہائے نہیں کر رہیا۔ مولا سلامت رکھے۔ ابراہیم دے والد دا نام کیا ہے؟ محمد حسین۔ اس اے مصائب دے اس جملے دا صدقہ محمد حسین صاحب کوں مولا مکمل شفا عطا فرمائے۔ اچھا، ایک جی صابر حسین مریض ہے، عابد حسین، مولا شفا عطا فرمائے۔ میں ملیا انہاں نوں، وسیلہ مجلس ہے، ماݨ اس ابوالفضل العباس۔ اور انشاءاللہ میرا شہنشاہ اس بانی مجلس نوں مکمل شفا ݙیسی۔ اس ذکر دا صدقہ، تہاݙیاں آنسواں، تہاݙیاں دعاواں نال مولا مکمل صحت ݙیسی۔ آخری ماتمی تک میرے ال وکھائے، میں صدقے ہوواں۔ زخمی جنازے ٻلہا کے سجاد کھڑے آئے، ویکھے آئے، ہک بی بی ہے جیڑھی شبیر دی قبر دے پیراں آلے پاسے ٻیٹھی ہوئی ہے۔ میرے ݙیکھے جی، تہاݙی ہائے آ ویسی۔ دوویں ہتھ شبیر دی قبر تے رکھے ہوئے تے سجاد قریب آ کھڑے، اماں، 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 اٹھو نا، وطن چلوں، اٹھو نا، وطن ڄلوں۔ تڑپ کے پئی آہدی ہے، میرا بچیا کیا ہے؟ ہائے اچی آ ڳئی نا عزاداراں دی۔ بسم اللہ، سلامت رہو۔ جیندے کول ہتھ ہے، او تے ماتم کر رہیا ہے۔ جیڑھا سوکھی ہائے کر سڳدا ہے، یقیناً او وی کر رہیا ہے۔ آخری ماتمی تک میرے ݙکھائے، میݙا بچیا کیا ہے؟ اماں آؤ وطن چلوں۔ سجاد، میرا وطن تے کیا رہیا ہے؟ اے جملہ پوری توجہ نال سݨائے، بھائی جان، میں ݙیکھ کے سݨائے، رو کے پئی آہدی، سجاد، پتر میرا کربلا۔ اڳلا جملہ پڑھو، دھی میری شام، وارث میرا کربلا، میرا وطن کیا بچیا ہے؟ سجاد، میں جتنی دیر زندہ اتھائیں رہساں۔ تڑپ کے امام فرمیندے، اماں تساں اتھائیں رہسو؟ اس توں پہلے ہک ڳل کریں، امام سجاد ٻولن، ہا قبر ہل ڳئی شبیر دی، تے ویݨ آیا سجاد، میݙے ݙیکھے، سجاد۔ اچھا، اچھا، بسم اللہ، میں نہ کراں۔ سجاد، جی، جی میرا مظلوم بابا، جی میرا تسا بابا، جی میرا زخمی بابا، جی میرا مظلوم بابا۔ ویݨ ہے سجاد، اگر اصغر دی ماں نہیں ویندی، ایکوں نانے، ایکوں میݙی قبر تے رہا ݙے۔ جیڑھے ہائے کردے پئے، میݙے ݙیکھے رووݨ والے عزادارو، روایت آہدی ہے، 1 سال ماں علی اصغر دی بیٹھی رہی ہے قبر شبیر تے۔ بزرگو، تہاݙی درد نال ہائے آئی ہے، تساں بلند ہائے کیتی ہے، ڈھیر سارے بیٹھے ہو۔ اگر سب شامل ہو جاؤ تو بہت سارے بیٹھے ہو نا جی۔ 1 سال، 1 سال۔ تے سجاد خون رو کے، اچھا میں لکھیا، خون رو کے سوچیندے رہے کہ میں کیکوں نال گھن ونڄاں جو میݙی ماں نانہہ نہ کرے، میݙے نال آ ونڄے وطن تے۔ مجمع ڈھیر ہے، ہائے تھوڑے پئے کریندے ہو، رل کے ہائے کرائے۔ امام دی روندیاں نگاہ اس بھیݨ تے پئی ڳئی جیڑھی 7 سال اچ ٻڈھڑی ہو ڳئی۔ جیڑھے ماتمی ہو، تساں شرم نہ کرے، ہتھ کول ہووے تو سینے تے مرے آئے، ہائے بھی بلند کرے۔ اس بھیݨ تے پئی ڳئی، رووݨ والے عزادارو، جیڑھی 7 سالاں وچ ضعیفہ ہو ڳئی ہے۔ قریب آ بیٹھے، دکھیا، دکھیا، جی سجاد، آ میرے نال کربلا ڄلوں، جتھاں میرا اکبر رہندا ہے۔ تہاݙے چوں کہیں کہیں ہائے کیتی ہے اس چوں؟ کربلا جتھاں میرا بابا ہے۔ فرمایا، ہاں، آ چلیے کربلا۔ ماں علی اصغر دی اماں اتھائیں موجود ہن، توں میرے نال چل۔ آ گھناں نے آئے، بھجے میرو ݙکھائے۔ ٹر پئے سجاد، پہنچ ڳئے کربلا۔ ویکھیا ہے میرے آلے پاسے، پہنچ ڳئے کربلا۔ جدوں کربلا آئے نا، تے دکھیا ماں دے سامݨے آ کے پئی آہدی، اماں، ہک واری میݙو ݙیکھ ہاں، میں کون ہاں؟ میرا بندہ شامل ہو رہا ہے، تھکیا ہے نہیں۔ ہک بسم اللہ، سلامت رہو، سلامت رہو۔ ہک واری میݙو ݙیکھ، میں کون ہاں؟ فرمائے، توں اکبر دی بھیݨ ہے۔ رو کے پئی آہدی، اماں، توں تاں میکوں نال نہویں گھن آئی، اماں، میں تیکوں گھنݨ آئی ہاں۔ جیڑھے ہائے اچی کر رہے ہو، جنہاں دے ہتھ ماتم واسطے اٹھ رہے ہن، اماں، میں تیکوں گھنݨ آئی ہاں، آ میرے نال چل وطن تے۔ میرے لکھا ہے جی، جملہ تھوڑے روݨ آلے، دوویں ہتھ شبیر دی، دوویں ہتھ شبیر دی قبر تے رکھ کے پئی آہدی ہے، میں اونوں خالی کیویں ولاواں جیڑھی تیری ماں دی شکل آلی ہے۔ اللہ تہاݙا ماتم، اللہ تہاݙی ہائے قبول فرماوے، جیڑھے بلند ہائے کر رہے۔ اونوں کیویں خالی ولاواں جیڑھی تیری ماں دی شکل آلی ہے۔ مگر شبیر، میں، میرے ݙیکھݨا ہے، تھکائے نہیں نا۔ شبیر، میں وعدہ کر رہی ہاں، جے تئیں جیساں چھت تلے نہ ویساں، نہ ٹھنڈا پاݨی پیساں۔ اے جملے تہاݙے دل تے اثر کر رہے ہیں؟ نہ ٹھنڈا پاݨی پیساں، نہ چھاں تے ٻہساں۔ ہائے، ٹر پئی ماں علی اصغر دی۔ ہک بندہ امام سجاد تے سوال کیتا، مولا، اتھے کربلا تہاݙا کون رہندا ہے؟ امام فرمایا، میرا سب کجھ کربلا ہے۔ مولا، دن تاں گزر ویندا ہے، جدوں رات آندی ہے نا، کوئی گھوڑے سوار ہے جیڑھا کربلا دی سرحد تے گھوڑا بھڄیندا ہے۔ مولا جیندے بازو نال کوئی نہیں۔ اللہ تہاݙی ہے، اللہ تہاݙی ہے، اللہ تہاݙی ہے۔ او جیڑھے ماتم کر رہے ہو، اللہ تہاݙا ماتم قبول فرماوے۔ روݨ والے عزادارو، وعدہ کر کے ٹری میݙی سیݨ اور پہنچ ڳئی مدینے۔ جتنے دن زندہ رہی، چھاں تے نہ ڳئی، دھپ تے ٻیٹھی، دھپ تے۔ انہاں بھائی ہائے کیتی ہے نا، دھپ جیݙی ہووے ہا۔ ہک دن، ہک دن اتنی گرمی ودھی ہے جو پرندے وی اپݨے آشیانے چھوڑ ݙتے۔ مگر ماں علی اصغر دی دھپ تے ٻہہ کے آہدی ہئی، کیویں بھلاں تیری دھپ تے لاش۔ واہ واہ۔ بھلا ہووے جیڑھے عزادار، بسم اللہ، اللہ تہاکوں سلامت رکھے، مولا تہانوں کربلا دا زوار بݨاوے۔ حیران ہو کے مجلس تے نہیں ٻہݨا ہے، بلند کرنا۔ کیویں جیوو پئے، کیویں بھلاں تیری لاش کربلا گرم ریت تے۔ روݨ والے، اچھا، جناب مختار دی شاہی چݨ چݨ کے دشمن پیا ماردا ہے۔ ڈھیر سارے سر ݙکھائے میرو جی، ڈھیر سارے قاتلاں دے سر۔ ابراہیم نامی سپاہی کوں بھیجس مدینے، جا ونڄ امام نوں آکھ، ہݨ تے خون نہ رو۔ تہاݙی ہائے نہیں پئی آندی۔ بھئی کیݙا دکھاں مصائب شروع کیتا ہے۔ میں بھائی ݙسا ہے بھئی بعد وچ جھولے دی برآمدگی ہوݨی ہے۔ تو میرا دل ہے کہ میں اس دی دکھی ماں دا ہک ویݨ تہانوں سݨا ݙیواں۔ ہائے میں صدقے آواں، میں صدقے آواں۔ رووݨ والے عزادارو، آخری ماتمی تک ویکھݨا میرے آلے پاسے۔ میں پوری ہمت نال تہاݙے تک جملے پہنچاواں۔ ابراہیم آیا مدینے، دھکا باب کیتا، امام ٻاہر آئے، ڈھیر سارے قاتلاں دے سر زمین تے رکھے، امام دعا کیتی، جناب مختار دے حق وچ۔ ویکھیا ہے میرے آلے پاسے، دعا کیتی، اندر آیا، میری سیݨ پچھیا، سجاد، اڄ رات ہی تھوڑا فرق ہے، کون مہمان آیا ہے؟ کون مہمان آیا ہے؟ جیڑھے ہائے کر سڳدے۔ میں فرمائے، چاچے مختار نے ڈھیر سارے قاتلاں دے سر بھیجے، تے تاں میری سیݨ نے دعا کیتی، تے امام دا گزر اوں ماں کول ہویا جیڑھی دھپ تے ٻیٹھی۔ پچھلے عزادار رل کے ہائے کرو، میں تہانوں دو ویݨ سݨاواں۔ دھپ تے ٻیٹھی ہئی، جیویں سجاد نوں گزردا ݙٹھا، تو میری سیݨ تڑپ کے پئی آہدی ہے، سجاد، جی اماں، ہک واری میرے قریب آ، قریب۔ سجاد، کون مہمان ہے؟ فرمائے، اماں، چاچے مختار نے ڈھیر سارے قاتلاں دے سر بھیجے۔ تڑپ کے میری سیݨ آہدی ہے، پچھیں چا، اڄاں اصغر دا قاتل زندہ ہے؟ جنہاں بندیاں دی بلند ہائے آ رہی ہے نا درد نال، یقیناً انہاں دی توجہ اتنی زیادہ ہے، گہرائی نال او مصائب سݨ رہے ہیں۔ تے مسلسل ہائے، ہر بندہ مسلسل نہیں ہائے کر سڳدا۔ گزار بھائی، ہر بندے دی مسلسل ہائے نہیں آ سڳدی۔ جس بندے دی بڑی زیادہ توجہ ہووے تے گہرائی نال ٻیٹھا ہووے، آنسو وی چلسی، ہائے وی آسی۔ امام ٻاہر آیا، جناب ابراہیم ویکھیا تے امام دی رت وچ اضافہ، رت امام دی ودھی ہوئی۔ مولا، وجہ کیا ہے؟ فرمایا، چاچے مختار کوں چا آکھیں، رت رووݨ والا بھتیجا پیا آہدے، ہر کوئی چھاں تے ٻہہ ڳئے، ہک میری ماں ہے جس نہ ٹھنڈا پاݨی پیتا ہے، جس نہ ٹھنڈا پاݨی پیتا ہے، نہ جیڑھی چھاں تے ٻیٹھی ہے۔ اور امام، تسی تے پاݨی رو رہے ہو، تسی پاݨی رو رہے ہو، اکھ اچ آنسو، کوئی ہائے کر رہیا، امام تے ٻہوں ٻہوں ساری دیر خون روندے ہن۔ چلو، ہک روایت سامݨے آ ڳئی، پڑھ ݙیواں۔ امام کتنی کتنی دیر خون روندے ہن، کتنی کتنی دیر خون روندے ہن۔ امام گھر آون ہا تے امام کوں اپݨے بابے دیاں، چاچے دیاں، بھراواں دیاں یاداں نظر آندیاں۔ امام تڑپ ویندے ہن۔ کئی کئی دن میں ݙٹھے، کئی کئی دن امام گھر نہ آئے۔ تو میری سیݨ، میری سیݨ جناب باقر نوں بھیجیا، ونڄ بابے نوں سݙ آ۔ جدوں باقر آیا تو سید الساجدین فرمایا، باقر، ونڄ میری پھپھی کوں آکھ میں کیویں آواں، میکوں خالی حجرے نظر آندے۔ مینوں خالی مسند نظر آندی ہے، جیڑھے اچی ہائے کر سڳدے ہو۔ میں کیویں آواں؟ اللہ تہاݙی ہائے، اللہ تہاݙا ماتم، جیڑھا سر تے ماتم نہ کراں، جوانی ہووی، کیویں آواں؟ روݨ والے عزادارو، وکھائے میرے والے پاسے، تہاݙے ماتم والا ویݨ سݨاؤں۔ عزادارو، امام محمد باقر، چلو روایت پوری کر رہے، امام محمد باقر واپس ولے تے پچھیا، میری سیݨ، بابا نہیں آیا؟ تو امام محمد باقر فرمایا، میرا بابا تے کیویں آواں، مینوں مسند نظر آندی ہے، خالی کرسی نظر آندی ہے۔ میری سیݨ نے کرسی وی کمرے چ بند کیتی، مسند وی اندر رکھی، کمرے نوں تالا لایا۔ باقر، ونڄ بابے کوں آکھ، ہݨ کوئی شے نظر نہ آسی، تیری رت نہ ودھسی۔ پتہ نہیں کون ماتم کریسی۔ امام محمد باقر سامݨے آ کے پیا آہدے، بابا ہݨ آؤ، ہݨ آؤ۔ ساریاں یاداں اندر رکھ ݙتیاں۔ پتہ نہیں کون ماتم کریسی۔ تڑپ کے امام فرمیندن، باقر، میری پھپھی وی میرے سامݨے نہ آسی؟ ہائے، ہائے، ہائے۔ جیڑھے تھکے نیوے مصائب سݨ کے، جیڑھے ہائے اچی کریندے پئے ہو، میں صدقے ہوواں۔ کیا میری، میں بسم اللہ، کیا میری پھپھی عالیہ وی میرے سامݨے نہ آسی؟ جیڑھے ماتم کریندے پئے ہو۔ امام محمد باقر فرمائے، بابا کیوں نہیں آندے؟ تڑپ کے فرمیندن، اے محمد باقر، میری پھپھی ٻہوں زخمی ہے۔ تہاݙے چ کتنا بندہ ہائے کیتی ہے؟ میں تہاݙے آنسو دیکھ کے روایت دا اضافہ وی کیتا ہے۔ پچھلے عزادار، مولا تہانوں سلامت رکھے، ایݙی دوروں ٻہہ کے مصائب دا جملہ وصول کریندے پئے ہو، ہک واری سر چوائے۔ بابے دی کنڈ پچھوں ولے محمد باقر، بابے دے کنڈ توں قمیض چا کے ہک ہک زخم تے بوسہ ݙے کے بڑی دیر محمد باقر اچی ہائے کر کے آکھن، او میرا مظلوم بابا، بابا، تہاݙی کنڈ تے تاں ناخن جتنی جگہ وی خالی کوئی نہیں۔ پتہ نہیں کتنے ماتم کریسو۔ تڑپ کے سجاد آہدے، باقر، مگر میں کنڈ دے بھر سم تاں سڳداں۔ میری پھپھی ایݙی زخمی ہے جیڑھی کنڈ دے بھر سم ڳئی۔ مرحبا، مرحبا، مرحبا۔ حاضر ہو، نوکر ہاں سئیں، حاضر ہو قمر اللہ۔ میں صدقے ہوواں، میں صدقے ہوواں۔ رووݨ والے عزادارو، وکھائے میرے والے پاسے۔ جناب ابراہیم پہنچے کتھے؟ کوفہ آئے۔ جناب مختار ویکھیا، ابراہیم بیٹھے، جدوں سارے چلے ڳئے، ابراہیم روندا، روندا، روندا قریب آئے۔ جناب مختار پچھیا، انج کیوں روندا ہے؟ فرمایا، امام اڄ خون پئے روندن تے تیرے ناں ہک پیغام ہے۔ مختار آہدے، ݙس۔ آہدے، اڄ مولا دی ماں دھپ تے بیٹھی ہے۔ وکھرا ونڄ بیٹھے جناب مختار۔ با میرے ݙیکھے، ایہ دعا سݨے، دعا دے ہتھ چائے، آسمان دو منہ کیتا۔ میرے اللہ، میرے اللہ، حکومت تیں ݙتی ہے۔ میرے اللہ، اڄ میں دعا پیا منگداں، جتھے ہی ہے مینوں حرمل مل جائے۔ رووݨ والے عزادارو، دعا منگدا رہیا، حرمل پکڑیج کے، میرے ݙیکھا جی، سامݨے آیا۔ اٹھ کھڑے جناب مختار، ظالما، کربلا جتھاں 18 سالاں دا ٹرے۔ او ماں، ہائے ہائے، تہانوں سلام ہے بھائی۔ یقین کرو، ایسے عزاداراں نوں سلام ہے۔ جملے توں پہلے ہی نہیں ٻولے ہو تے ہائے کیتی ہے تساں۔ اے حق ہے جتنا مجمع۔ موجود ہے نا بھائی جان، اے حق ہے تہاݙے ماتم دا۔ 18 سالاں دا ٹرے، او ماء وی چھاں تے ٻہہ ڳئی۔ میں واللہ، مولا دا ممبر گواہ ہے، میں انہاں لوکاں نوں سلام کر رہیا ہاں جیڑھا مسلسل مصائب تے رو رہا ہے۔ میں جیلے دا شروع کیتے تہاݙی اکھ اچ آنسو شروع ہوئے، ماتمی ذرا سر چوا ہے۔ رو کے جناب مختار آہدے، ظالما، جیندا زندہ ہا، ٻولو، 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 تے گھوڑے بھڄ ڳئے۔ او مائی چھاں تے ٻہہ ڳئی۔ تیں کس رنگ نال شہزادہ علی اصغر نوں، میرے بعد برآمد ہوݨا نا جھولا، میں تاں جملہ پڑھ رہیا۔ تیں کس رنگ نال شہزادہ علی اصغر نوں تیر مارے، اوندی ماں اڄے چھاں تے نہیں ڳئی۔ دکھ لڳسی ماتمی تے ہائے نہ آئی۔ پچھے ہٹ کے حرمیل آہدے، مختار، او ماں اڄیں زندہ ہے۔ مرحبا، مرحبا، بزرگو سلام ہے، تہاݙی عزاداری نوں سلام ہے۔ گزار بھائی، انج ہائے پئے کریندے ہو، انج ماتم پئے کریندے ہو، آخری ماتمی تک میں روڑی کھڑا ہے صدقے ہوواں۔ میں نوکر ہاں، نوکر ہاں، میری نوکری، بسم اللہ، اللہ تہانوں سلامت رکھے۔ میں دعا کر رہیا ہاں، دعا کر رہیا ہاں، مولا تہانوں لے جائے۔ ہائی چھوٹا تے کٹھا ترے واری ہے۔ جیڑھے عزادار اچی ہائے کریندے پئے ہو، لکھا ہے میرے آلے پاسے۔ عزاداران مظلوم کربلا، جناب مختار آہدن زندہ ہے مگر دھپ تے، اڄے چھاں تے نہیں ڳئی۔ لکھا ہے میرے آلے پاسے، اڄے چھاں تے نہیں ڳئی۔ سر تن توں جدا کیتا، سر چایا، آپ گھوڑے تے ٻیٹھا، سر گھوڑے دی گردن نال دوڑایا، مدینے آئے، دخل باب کیتا، امام ٻاہر آئے، کون ماتم کریسی؟ مختار پئے آہدن، ضعیف میرا سلام۔ امام فرمایا، چاچا، مینوں شام ڳئی جو کھا ہے۔ بھائی سر چا کے، جیڑھے ٻیٹھے ہو عزادار، ہائے اچی کرے ہے۔ تہاݙے ماتم واسطے میں دو بین سݨا۔ بھلا ہونا ہے جیڑھے سر تے پرسہ ݙیندے پئے۔ چاچا، مینوں شام ڳئی جو کھا ہے۔ میں بسم اللہ، بسم اللہ، ضعیف میرا سلام ہووی۔ چاچا، میں سجاد ہاں۔ ݙاڑھی چٹی ہو ڳئی، شام کھا ڳئی۔ میں ݙیکھیا جی، حرمیل دا سر گھوڑے دی گردن نال کھول کے زمین تے سٹ کے جناب مختار پئے آہدن، چاچا، جناب مختار پئے آہدن، مولا، اس نوں ڄاݨدے ہو؟ اس نوں ڄاݨدے ہو؟ دکھ لڳے جوان دی اگر ہائے نہ آئی۔ اینوں ڄاݨدے ہو؟ تڑپ کے امام آہدے، چاچا، بھراواں دے قاتل کدی بھلدے؟ بھلا ہن جیڑھے عزادار اچی ہائے کر رہے ہو، مولا تعالیٰ ماتم قبول فرماوے۔ چاچا، بھراواں دے قاتل ہی کدی بھلدن؟ اے میرے بھرا علی اصغر دا قاتل ہے۔ علیحدہ علیحدہ۔ مولا، کجھ منگاں؟ امام آہدے، جو دل ہے، جو دل ہے منگ۔ زخمی ہتھاں تے، مولا تہاکوں شالا کربلا دا زوار بݨاوے۔ زخمی، جیڑھا منگ رہیا یقیناً مل رہیا نا۔ زخمی ہتھاں تے بوسہ ݙے کے جناب مختار آہستہ آہستہ پچھیا ہے، مولا، ماں اڄیں دھپ تے؟ اجرکم اللہ، اللہ تہاݙا ماتم، اللہ تہاݙی ہائے، اللہ تہاݙا گریہ قبول فرمائے۔ ماں اڄیں دھپ تے ہے؟ فرمائے، ہاں، اڄے وی دھپ تے۔ مولا، بس ماں نوں آکھو۔ ٻولو تے میں ویݨ کراں۔ ماں نوں آکھو، دھپ چھوڑے، چھاں تے آوے۔ میں پہلے تہاݙے واسطے، ساریاں واسطے دعا پیا کرداں، مولا تساں ساریاں نوں کربلا دا زوار بݨاوے، مولا تہانوں شام دا زوار بݨاوے، مولا تہانوں جنت البقیع دا زوار بݨاوے۔ او قبراں ویکھو جیڑھیاں اڄے وی دھپ تے ہن۔ 12ویں مولا آون اور پچھن کیڑھے جرم اچ ماریا نے میری دھی۔ اچھا، ویندا ہاں، پر میری ماں کدی چھاں تے نہیں آئی۔ پر میری ماں، جی؟ اچھا، بسم اللہ، بسم اللہ، جتنے دن نہیں آندے میں دو ویݨ سݨاواں، چونکہ مصائب، میں اڄ تک نہ فیصلہ نہیں کر سکا کہ انہاں ہستیاں نوں رووݨ دا کیڑھا ویلا ہے۔ انہاں نوں مسلماناں مارے اس رنگ اچ، انہاں نوں مسلماناں اجاڑے اس رنگ اچ۔ جیڑھے عزادار دی اچی ہائے آ رہی ہے، ذرا میرے ول ویکھ کے سݨے۔ میں صدقے آواں، مولا تہاݙے رخسار تے آنسو آ ڳئے۔ یقیناً، یقیناً قبولیت دے ویلے دعا منگ لوے۔ اچھا، میں ویندا ہاں، پر میری ماں کدی، کدی نہ اٹھے۔ وعدہ ہے۔ چاچا، ہک دن نا، ہک دن بڑی ژالہ باری ہوئی، ہر کوئی اندر، ہک میری ماں ٻاہر۔ میں ترکھے قدم چا کے ماں تے آ کے جھک ڳیا۔ جدوں ماں تے جھکیا نا، میں آکھیا، اماں، اماں، ہݨ تاں اتنے ژالہ باری تیز ہو ڳئی، میرے زخم وی درد کردے پئے۔ پتہ نہیں تہاݙے چ کون ہائے کریسی۔ میرا منہ چم کے آہدی ہے، سجاد، اے تیراں نالوں زیادہ تیز ہے۔ جیڑھے تیر، صدقے، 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 بلا نے، جیڑھے عزادار انج ہائے کرے ہو نا پچھے ٻہہ کے، انج تڑپ کے رو رہے ہو، شالا اپݨے کسے غم وچ ہائے نہ کرو۔ او میں صدقے ہوواں، رووݨ والے عزادار، امام دے چاچا۔ چلو، یہ ہائے کیتی، میں مجلس پیا پڑھدا ہم۔ داؤد خیل، اللہ زندگی دراز فرمائے، بالی رضا شاہ داؤد خیل والے، انہاں دے والد صاحب سامݨے ٻیٹھے ہن مجلس، جدوں میں جملہ پڑھیا کہ ماں کو آکھو دھپ چھوڑے، چھاں تے آوے۔ امام رو کے فرمیندن، چاچا، سوال کرݨ آیا ہیں یا میری سنگت نکھیڑݨ آیا ہیں؟ پتہ نہیں کون کون ماتم کیتا ہے اس جملے تے۔ میں صدقے ہوواں، میں صدقے ہوواں۔ چن تھوڑا اس آواز دے چا۔ بیس تھوڑی کم کر دے، میں کہ ویݨ کراں۔ میں صدقے ہوواں۔ امام اندر آیا۔ اڄ زوار صاحب، اڄ امام دی رت ودھی ہوئی ہے۔ اکھاں آلی رت ݙاڑھی تے، ݙاڑھی آلی رت نال زمین پئی پسدی۔ تے میری سیݨ آندا ویکھیا، تڑپ ڳئی ہے دھی علی دی۔ رو کے پئی آہدی، سجاد، کون مہمان آیا ہے جیندے آوݨ نال انج رو رہے ہو؟ فرمایا، پھپھی اماں، دروازے تے نا چاچا مختار آیا ہے، ہرمل دا سر گھن آیا ہے، تے آہدا ایہو ہے، اماں کوں آکھو۔ ٻولو، میں ویݨ کراں۔ اماں نوں آکھو، دھپ چھوڑے تے چھاں تے آوے۔ میں کیویں آکھاں؟ جدوں ہی آیا، میری ماں کدی وی دھپ نہ چھوڑے۔ جیݙی گرمی ہووے، میری ماں چھاں تے نہیں آئی۔ ہݨ ݙکھائے میرے آلے پاسے جیڑھے حلقے دے ماتمی مجلس وچ ٻیٹھے ہو۔ امام جدوں اے ڳل کیتی ہے، بی بی زخمی اکھاں اتے بوسہ ݙے کے پئی آہدی ہے، سجاد، توں نہ رو، سجاد، میں تیرے نال چلدی ہاں۔ ہک سجاد نہیں، دھیاں علی دیاں، میرے ݙکھائے چ، دھیاں سیݨ دیاں، سجاد دے نال ٹریاں۔ کتھوں؟ چھاں آلے پاسوں دھپ آلے پاسے ٹر پئے۔ آؤ بسم اللہ، بھائی غلام عباس آ جاؤ، مولا تہانوں سلامت رکھے، مولا تہاݙی خیر فرماوے۔ میں تہاݙے انتظار اچ ہامی، مالک سفر بے خطر فرماوے، مجلس عزا دا واسطہ۔ آؤ بسم اللہ، میں صدقے ہوواں، میں صدقے ہوواں۔ ݙکھائے میرے آلے پاسے جی، میں آپ ہی پڑھنا ہے۔ میرے بڑے پیارے بھائی، مولا زندگی دراز فرماونے، میرے زیارات دے سنگتی، عزادار، ماتمی موجود ہن جی۔ میں پہلا ویݨ سݨاواں تہانوں، ہک واری میرے آلے پاسے ویکھائے، اے پورا قافلہ چھاں آلے پاسے، ادھر بھائی دھپ آلے پاسے۔ ہک واری میرے ویکھنا ہے، ٹریا ہے۔ اصغر دی ماں آندا ویکھیا ہے۔ سجاد پہلا قدم دھپ تے جو رکھے نا، بی بی آہدی ہے، سجاد نہ آویں، اتھاں بڑی گرمی ہے۔ مگر امام دی رت ودھی ہے، رت ودھی ہوئی ݙیکھ کے نا رنی ہے میری سیݨ۔ بی بی آہدی ہے، رت جو روندا ہے، وت کوئی نویں شام ہے۔ جیڑھے آدم کر سڳدے ہو، اماں شام نہیں۔ سجاد سوالی بݨ کے آئی۔ بی بی آہدی ہے، نہ روا، کربلا توں بعد ساݙا غازی توں ہے۔ مرحبا، مرحبا، ہتھ کول ہووے تاں وت ماتم کر لیݨا چاہیدا ہے۔ بسم اللہ، میں نوکر ہاں، کربلا توں بعد ساݙا اکبر ہی توں ہے، ساݙا اصغر ہی توں ہے۔ اے جو منگݨا چاہندے منگ، اماں میں نہیں منگدا۔ دروازے تے چاچا مختار آیا ہے، ہرمل دا سر گھنݨا ہے، منگدا ایہو ہے، دھپ چھوڑ چھاں تے آ۔ تیݙے ماتم والا ویݨ ہے، رو کے آہدی ہے، ہک شرط توں دھپ توں ہائیو اٹھدی ہاں، توڑے زخم ہن وچ زخماں دے، او توں رت اکھیاں دی۔ اللہ مان، اللہ مان، اللہ مان۔ او سر تے ماتم کرݨ والے جوان، بسم اللہ، ایہو پڑھا میں نوکر ہاں، رل کے پرسہ ݙیو، ہک شرط توں دھپ توں ہائیو اٹھدی ہاں، توڑے زخم ہن وچ زخماں دے، او توں رت اکھیاں دی بند چا کر، میں ونڄ ٻہندی آں چھاں تے۔ جیڑھے سر تے ماتم کریندے پئے ہو، رو کے آہدے، اماں رت کیویں روکاں، ݙٹھی ماں ٹردی۔ اللہ مان، اللہ مان، اللہ مان۔ سر دا ماتم قبول ہووے۔ نوکر ہاں، بسم اللہ۔ ایہو پڑھا میں نوکر ہاں، سارے رل کے پرسہ ݙیوائے، ݙٹھی ماں ٹردی ہے۔ او بازاراں وچ ڳئیاں اکھیاں۔ مرحبا، مرحبا، اکو بند پڑھݨا ہے تے سلام کرݨا ہے۔ ݙکھائے میرے آلے پاسے۔ رووݨ والے عزادارو، میری سیݨ سامݨے آ کے آہدی ہے، بھرڄائی، زیادہ نہ روا، میرا سجاد مر ویسی۔ او ماتمی، ہک پاسوں میری سیݨ سہارا ݙتا ہے، ٻئے پاسوں سجاد سہارا ݙتا ہے۔ بھائی جان، پہلا قدم اصغر دی ماں چھاں آلے پاسے چائے، منہ آسمان دو پھر ڳئے۔ رو کے آہدی ہے، میرے اللہ، ہتھ چھڑاواں، حیا نہیں رہندا، اچھال جاواں، وفا نہیں رہندی۔ میرے اللہ، تینوں واسطہ ہے میری معصومہ دا، میرے ساہ مکا۔ اللہ مان، اللہ مان، سوہݨا ماتم ہو ڳئے۔ او جیڑھے سر تے ماتم کریندے پئے ہو، تہاݙے ماتم والا ویݨ ہے۔ عزادارو، اڄاں ٻیا قدم نہیں چایا۔ فضہ آہدی ہے، سجاد کیکوں گھدی ویندیں، ماں مر ڳئی ہے۔ او ماتمیو، سجاد سمایا ہے، لب پئے ہلدے ہن، میݙی قبر بݨاویں۔ ہائیو دھپ تے ٻچڑا ہووے کربل والے راہ تے، ہائیو حشر توڑی۔ مولا عبادت۔ ننھی سی قبر کھود کے اصغر کوں سلا کے، ننھی سی قبر کھود کے۔